الله. امان. ها ڀاء. هاڻي مان به هلان ٿو. من تنهنجي ڀاڳ ۾ ڪو مون کي ڪم ملي پئي. هاڻي دعا ئي ڪجانء. ها سائين، آئون به ڏسندس صاحب کي ڪم ملندو. ڇو نه ملندو، ڇو نه ملندو منهنجي پٽ کي ڪم، الله ڪندو تون ڏسجانء ويٺي ڪيئن نه ٿو منهنجي ڀاڳن ۾ ڪم مليس. اڇا تنهنجي ڀاڳن ۾ ڪم ملي، باقي مان هتي ڇا نڀاڳي آهيان؟ اي امان هاڻي هن مياڻيء واري جنگ ۾ مان هروڀرو مارجي ويندس. چڱو، نارائي نيڪر. وڃ بالا جا هٿ هٿ يا ڏسجانء اڄ شام جو منهنجو پٽ ايترو ڪمائيندو، فروٽ کڻي ايندو، دنيا جون شيون کڻي تنهنجي اڳيان ويهي کائيندس، پوء ڀئي تون هٿ چٽجانء، آڱر چٽجانء. منهنجو روح تو وانگر ئي سڪڻو ڪونهي جو آڱر چٽندو. ڀلي سڪڻو هجئي نه هجئي پر ڏسجانء، اڙي آئون به ويٺي آهيان هتي، توکي ته آڱريون چٽائيندس. آڱريون چٽن منهنجي جتي. ڀلي جتي سان ٿيون آڱريون چٽائي، سڄي دنيا ڏسندي ته سڪي مرندينء تون. ها ها چوين ڇا ٿي چاچي؟ تون چوين ڇا ٿي؟ آئون اهو ئي ٿي چوان، سڃاڻان توکي تنهنجي گهر وارن کي سڃاڻان. چاچي مان توکي زبان ڇڏينديس. چاچي. اڙي چانهه چانهه ڪري پيو. ها سنڌ اسيمبلي آ ڇا ڄڻ هيء؟ ها ايڏو گوڙ، ايڏا ايڏيون ڄنڊاپٽ. ڇو ٿا اوڙو پاڙو کلايو، ڏسو نه ٿا سڄي آرٽس ڪائونسل لائيو ٿي ويٺي ڏسي. چاچا تو واري گهر واري منهنجي بيعزتي ٿي ڪري، مان هڪ منٽ هن گهر ۾ ڪونه رهنديس. ائين نه ڪر ڌيء، ائين نه ڪر، صبر صبر ڪر صبر. وڃ وڃڻ ڏيس، وڃڻ ڏيس، هي جيڪو تماشو لايو ويٺي آهي. تون وري هٿ تان ڪڍيس ٿي ڇا؟ چاچا چاچا ڏس سمجهايس نه ته سٺو ڪونه ٿيندو. تون وڃجانء نه بس وڃجانء نه. نه مان وڃان ئي ٿي ها توهان پاڻ ۾ ويهي نپوڙيو ڪيو. مان هليم پنهنجي پيڪي. اري اري ابا وئي هلي. مزو ٿيندو هاڻي هاڻي ڪير مانيون پچائي ڏيندئي؟ بک تي ويٺو هوندي پيو دانهون ڪري ٻٻڙي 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 ماني کپي ماني کپي ڪير ڏيندئي مانيون؟ ڀچائي مون کي لڳي ٿو هن سڄي ڪم ۾ تنهنجي سازش آ. ها، تو هن کي مجبور ڪيو جهيڙو ڪري ته جيئن هوء پيڪي هلي وڃي ته جيئن مان توکي ايلاز ڪيان ته مون کي ماني پچائي ڏي. الله جي شان آ، آئون ئي توکي ايلاز. سوال ئي پيدا نٿو ٿئي. آئون پنهنجي پٽ جي در تي ويٺي آهيان. منهنجو پٽ جي مون کي چوندو اهي ڪندس. ان مون کي منع ڪئي آهي. ماني نه پچائي ڏينديسئين. صفا اکين ٻوٽ ٿي پئي آن. اڳي ته اهڙي نه هئينء. اهو ڀچائي. ڇا آهي؟ يوسف به گهر ۾ ڪونهي. ٻه ٽي منٽ اچين ها، مانڙي پچائي ڏي. هنڌڙو به وڇائي ڏي. آئون. آئون اکيون به چار ڪيون. هاء اکيون چار. الله مون کي ته ڪنوارپ وارا ڏينهن ياد ڏياري ڇڏيئي. ها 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 ڪنوارپ. ها ڪنوارپ ۾ مان توکي ڪاٿي چيو اسان جي ارينج ميريج مليا ئي ڪونه هئاسي. مان ڪاٿي چيو مان اکيون چار ڪيون. تو چيو هو. ڪونه چيو تو ڪونه چيو. نه چيو هو مان. ها پوء ٻئي ڪنهن چيو هوندو الله. ها ٻئي ڪنهن. ها اڙي وري توکي ٻئي ڪنهن معنيٰ ڪنوارپ ۾ تون ٻئي ڪنهن سان اکيون چار ۽ چار اکيون ته 16 ڪيون نه. پوء ان ۾ ڪهڙي اربع خطا ٿي پئي جيڪڏهن مون اکيون چار ڪيون ته. اربع خطا نه ته خمس خطا ته ٿي ني. سائين. هي ڀچائي، اهڙي قرب جي ڪاتيء سان ته نه پوني. ايڏي پيار سان چوندينء ته سڄي سنڌ جا ٻيٽ لکي ڏيندوسانء، عوام ڀلي احتجاجن ۾ پيو هجي. سائين، پوء هيء پري ڪر. ها ها، رسڙي پري ڪيون. جوسو ته هونء ئي ڪونهي. ايندو نه ايندو. ايندو. ڪاڏهون ايندو. اي اڳي ڪاٿي آهي. اهو ڇا آهي؟ بس ڪجهه نه، اهو شوڪارا پيو هڻي، ڏس مولوي ٿيو آ. نجومي ڪڏهن کان ٿيو آ؟ اڙي صبح صبح جو اٿي پڙهبو آ، چريا. اما تون ڏي خبر توکي نوڪري ملي؟ نه اما، سياستدانن جا وانگر مڙن ٿا رڳو ڏٽا. ابا سچي توکي ڳالهه ٻڌائڻ وسري ويس، او تو واري زال آهي نه. بابا توبه! اها مائي ناهي آفت آ آفت، سڄو پاڙو کلائي وئي آهي ۽ مون سان جيڪو وڙهي آهي، ايڏو وڙهي آهي، هلي وئي مائٽن ۾ وڃي ڌوڙ پائي. ها امان، ها. ڇو وڃڻ ڏنوسين؟ گڏ نه سهي، گهٽ ۾ گهٽ پاڙي ۾ ته هئي، هن کي ڏسي اکيون ته ٿڌيون ٿينديون هيون. هن کي ڏسي اکيون ته ٿڌيون، اڙي هيڏي پيء کي ڏسي اکيون سڙن ٿيون ڇا؟ ها؟ هاء ري هاء زمانا، هاء ري زمانا، ڪهڙو دور آيو آ، پٽ پيء جو ناهي سائين. نه نه، پروف جي غلطي درست ڪر. چئو ته پيء پٽ جو ناهي، ماء پٽ جي آ. اڙي هاڻي بس بس، ماء کي هيڏي موڪل ته ماني پچائي ڏي. ڇا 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 ڇا؟ هي وري ته چئجانء. ابا ماء کي موڪل بک لڳي آ ماني پچائي ڏي. اصلي نه، اصلي نه وڃجانء. ڪڏهن به نه، ڪڏهن. ڀلي بک تي ويهي ته خبر پويس. هي به رکي روزا ته پاڙي وارن جي بک جو احساس ٿئيس. اصلي نه وڃجانء. ڪڏهن به نه ويندس. هيڏي صفا اکين ٻوٽ ٿي پيو آن. ها. سدائين مون کي اشارا ڏيندو. ها ها نه نه اشارا ڇا نه نه آئون ڪڏهن به ڪونه جيئن منهنجو پٽ چوندو آئون تيئن ڪندس. ها. هاڻي ڏي سڄو اها ٿي سمجهاوئي ماين جي چوڻ تي اصل نه لڳو ماين جي چوڻ تي جيڪو لڳو ني ان ترقي صفا نه ڪئي پٽ. ها. رڳو هڪڙو مان آهيان ماين جي اشاري تي هي سڄو ملڪ ماين جي اشاري تي ٿو هلئي. ها. چڱو هاڻي ٺهيو ٺهيو. ماء کي موڪل مون کي بک لڳي آ ماني پچائي ڏي. اصلي نه. اڙي بک لڳئي ته پوء پڇندو سانء ڪيئن روڪبو آ ڪنهن جي زال کي. اڙي ري منهنجي صبر جو پيمانو هاڻي لبريز نه ڪري. ماء کي موڪل مون کي. اصلي نه اصلي نه ڌار به ته تو ڪيو هو ني. اڙي هاڻي ڇا جي لاء ٿو سڏيس. اها به ته اسان کي ڄڻ زال جي سڪ نه لڳي آ. پري ٿي بيهه مان. آئون پري آهيان واقعي هن تو ئي ته ڌار ڪيو ڌار ڇو ڪيئي. اڙي ڌار به ته تنهنجي سڌرڻ جي لاء ڪيو ني ته جيئن تون پنهنجي پيرن تي بيهين. ڇو مان پنهنجي پيرن تي نه آهيان ڇا؟ ها مان ڇا لينڊ ڪروزر تي بيٺو آهيان ڇا؟ او ابا او پٽ. مار منهنجي پٽ کي ته نه مار. هيڏانهن ٿي ابا تون هيڏانهن ٿي. تون هيڏي اچي مر ماني پچائي ڏي. ماء کي موڪل ماني. اصلي نه ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ اصلي نه وڃجانء توکي خبر آ جيڪا شيء اسان جي دشمن ملڪ جي حد ۾ وئي نه اها واپس موٽندي ئي ڪونهي. اڙي هيڏي دشمن ملڪ جا پٽ ڳالهه ٻڌ. هن سان چالاڪي ڪيان پيو آهيانس. ٻڌ ڀلا ٻه ملڪ پاڻ ۾ سمجهوتو نه ڪري سگهندا آهن ڇا؟ ها؟ ٻن ٽن ڪلاڪن جي لاء اسان پاڻ ۾ ڳالهائي ته سگهون ٿا نه؟ ٻه ملڪ پاڻ ۾ ڳالهائي ته سگهندا آهن نه؟ ٺيڪ آ، ٺيڪ آ، صحيح آ. جڏهن به ٻه ملڪ ڪنهن سمجهوتي تي ٺهي صحيح ڪندا آهن نه ته گو اينڊ ٽيڪ ڪندا آهن يعني ڏيتي ليتي ڪندا آهن. ڏي وٺ، ڏي وٺ. ها، تون ڪجهه ڪلاڪن جي لاء امان کي وٺي وڃي ماني پچائي، اوترا ڪلاڪ منهنجي مون کي زال آڻي ڏي. اها جو هتي هجي ها ته تو جهڙي سان سمجهوتو ڪرڻ جي ضرورت ڪهڙي؟ ته پوء ٺيڪ آ، مان به بيروزگار آهيان، مون کي به اڄ روزي ڪونه لڳي آ، امان جو ڪرايو لڳندي 100 رپيا ڪلاڪ. اي لعنت ڪا پوي اهو آهي لاتي تون منهنجي نه ٿو مرين ها منهنجا پئسا ٿو وٺين. ڇو نه وٺندومانس؟ ها ته پئسا. باقي هن ڪنجوس کي مان مفت ۾ ڏيندس. اصلي نه، جيڪڏهن منظور اٿس 100 رپيا ڪلاڪ جا ته هي بارڊر به ٽپ، نه ته لت ڏئي پئو سمهي، صبح جا ڀاڳ صبح سان ڏسنداسين، ڀلي هن کي بک لڳي ته خبر پويس. ڪجهه حيا ڪر، ڪجهه حيا ڪر، هو ته ڏس. صفا اصل اکين ٻوٽ ٿي پيو آ. بيهه ڀلا بيهه. مڙئي ڪم کي ٺاهيون ڪجهه ته سهي. کليا ته آهن ئي ڪونه. اڙي هيڏي آ. آهي وٺ 1000، ماء کي موڪل. هي 1000 ته ٺيڪ آ، ٺيڪ آ، امان تون وڃ هيڏيان. ٻڌ ٻڌ، ٻه ٽي مانيون وڌيڪ پچائجانء. اي ڳالهه ٻڌ اوئي، اهو 1000 کڻي وڃ. 100 رپيو ڪلاڪ ٿيو آهي نه، ان حساب سان صبح جو هر ڪلاڪ جو حساب بعد ۾ ڪنداسين. هاڻي مون ڏٺئي پٽ کي ڪيئن مان ائين باقاعدي ائين خريد ڪيو. هتي هر شيء وڪامجي ويندي آهي، تون دلجاء ڪر. بس رت رت کي باهه لڳي وئي آهي. ها ها پٽ جهڙي شيء کپي وئي. او بچايا جي بچائي او بچايا جي بچائي تو سان ڇو پيار ڪيم پيار جو اقرار ڪيم پاڻ کي لاچار ڪيم زندگي آزار ڪيم هاء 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 هاء. بچائي، جي بچايا، تو بچائي، جي بچايا۔ ڪهڙو ته آزار ڪيم، توسان ڪو تڪرار ڪيم، دل ڏئي دلدار ڪيم، جرم اهو سرڪار ڪيم۔ هاءِ هاءِ۔ بچايا، جي بچائي، ڪجهه بچايا، جي بچائي۔ کي هزار ڏني، سون جو ڦوهار ڏني، بنگلو ڏني، ڪار ڏني، سورن جو آڌار ڏني۔ هوءِ هوءِ۔ بچائي، جي بچايا، تو بچائي، جي بچايا۔ بنگلو وٺجي، ڪار وٺجي۔